الو گتیر. خدایا! سنی آندا وئریرم حضرت زینبین او بیر گونده قوجالان گونونه. بو حسینیه‌ده ییغیشمیشیق، زنجیر ووروروق. مریضیمیز واردی، مشکلیمیز واردی. برآورده ده خیر ائله. درد الیندن نئچه مدتدیر اسیرم، زینب. درد الیندن نئچه مدتدیر اسیرم، زینب. آدین هر یئرده گلر، اورادا دخیلم، زینب. سنی زهرا، منی تاشقین اوجالوی قارداشلیغا. بیلیرسن، من ده دخیلم، زینب. نئچه ایلدیر اؤلن قارداشیوا آغلامیشام. نئچه ایلدیر اؤلن قارداشیوا آغلامیشام. دهه‌ی ماه محرمده قارا باغلامیشام. دهه‌ی ماه محرمده قارا باغلامیشام. اورتو عباس غمینده چوخ اوره‌ییم داغلامیشام. منه لطف ائیله، خانیم، عبد و ذلیلم، زینب. بو یاد زینبی مندن دئییل. جوشه گلسه قانین هر یئرده دئنن. یا زینب! جوشه گلسه قانین هر یئرده دئنن. یا زینب! خدا قویماز سنی مشکلده دئنن. یا زینب! او خانیم باب‌الحوائجدیر. او خانیم باب‌الحوائجدیر. آدینی قلبه یازدیقدا دئنن. یا زینب!